جہل ءَ کجام بوتگ ئے؟ گردگ ءَ ولا نہ، من نوں گردگ نہ بی، گسا، گسا وپتگ شپتگ۔ بیکاری نے، کار نہیں، مردم ہمشی بند بس بی، بیکاری ہے۔ کار نہیں کہ لاپ نہ لوٹی۔ واجہ باریں آ وہدی وشتر کہ نوں؟ نوں وشتر۔ نوں وشتر، ہاں؟ ہاں۔ اچھا، نظر وشتر نوں؟ وشتر، یک کسی مردم دا، ہاں۔ ہاں۔ درا پہ کار پکن۔ ہاں۔ تو کار بیکار نہ بی۔ اولا یک کار کو، چون کار کو تو لوکے نہ رسے واسطے مجنو تا۔ راست۔ نوں مدرا 20 نفر کار پکن یا لوکے نہ رسی نہ رسی۔ ہاں، نہ، ہر چیز وہ گران ہے، چون کدگا۔ گران ہے، کار کم ہے۔ ہاں۔ کاربار نہ نا۔ چونکہ تو کار نہیں، تو سرکار ہمیں نزا۔ چونکہ مثلاً تو پہ کپسول گرگا لے نوبت ہے۔ ما پہ چیا، ادگا چی گوشی ترا؟ ترا پکار سرکار اندگا۔ ہاں۔ تی بابا۔ اللہ ورحم پروردگار جن وت خیری بیاری۔ آمین۔ پرچا رو پر گرانی گیشتر بوان ہے، دگہ مردمان پریشانی گیشتر بوان ہے۔ اے وجہ ہے۔ ما ولا ما آسودگ انت۔ آسودگی ہمشی اوشا؟ چی شوقی حیال کن، چی شوقی توبہ۔ فکر کن، توبہ نی غلام بلام، یک لوکے نام ہو چکے درگی جم جانا۔ آنی ما کمار آدھا کن، آنی مگا بند کن، شیری مگا پدا رے لوٹی، ملا واقف۔ راست، راست۔ تو فکر پکنا، ایلی مارے، ایلی ما بند۔ نوں من گوں گسے تا نشتگ شپتگ۔ چونکہ دگہ وہدے کہ ہر نیمگ بند بی، دگہ مرد کجا روت؟ مجبور گسا بنندی۔ یک مردمی آ وہدی جان۔ تحت، تحت، تحت۔ یک لوکے نانے درگے، گوشت من ورین لاپا۔ بلے۔ نوں ما ملیونانی ناما نہ زاناں، ہمشے برگے، ہمشے ملیونی کہ آئی۔ راست، ٹھیک ہے۔ او، ما پلانا دو چیزا سر نہ، ہمے۔ اللہ رحم پروردگار جان۔ چونکہ یہ وہدی تو پریشانی دور ہیں، پریشانی روپر گیشتر بوان ہیں۔ مردم تو جاہے فکرا بکن، نہ کہ وتی دین و ایمان فکرا بکن، نہ کہ وتی چی بوتی زندگی فکرا بکن۔ کجام؟ یہ وتی غریب، چی فکرا؟ غریب تر بوتا۔ غریب، غریب تر۔ سیٹان و سیٹ شر بوتا۔ سیٹ، سیٹ اک زر ہے، زر جمع کن۔ راست۔ اک نیستی وت نانا لاپا گارے۔ عذاب مکن در نام جینو۔ اچھی ہوش کا ہوش نبی۔ چوشیں کہ دنیا گوزی، بلے مقصد شیں کہ گوزی وشی بلے، گوزی وشترا۔ گوزی بلے، اے، وشی۔ اے گنجے بری، پدے میں زندگی میں بدبختی بیچارگی ہست۔ ہاں، بدبخت بیچارگی ہے، راست۔ اے، مطلب تچی تچی ہے، بدبخت دزی ہے پورا۔ چونکہ بیکار بی۔ یا اندر وہ لاکھ بوری دانتا سنگ بوری۔ اے۔ ہاں؟ یا دزی پورا، یا کہ پس لگا پسا کلا برداری پورا۔ راست۔ اشان ما ترسی ماشاء اللہ دست کن۔ اچھا، مر کئی دزی؟ وہدے 2000 سالی بوتا، دزی ہم نبی۔